هلو जी जाना। हाँ हाँ मैं भेज रहा हूँ, 5 मिनट वेट करो, मैं भेज रहा हूँ। हाँ बस थोड़ी देर में मैं भेज रहा हूँ, लड़के के इंतजार में बैठा हूँ, जैसे ही आता है मैं आपको फोटो व्हाट्सएप करता हूँ। हाँ हाँ भेजता हूँ 5 मिनट में। هلڙي اڄ ته تيار ٿيو، الائي ڪيڏانهن پيو وڃي، پڇانس ڀلا. اڄ چشمو وري ڪوٽ، سائين جن جي وري سينڊل به آهي. ڏي خبر ڪٿي شادي بدي تي تياري آهي ڇا؟ هل بابا هل بابا پنهنجو ڪم ڪر، ٻاٽ ڪري بيهه هتي. يار شادي بادي هجي ٻڌاء، مون کي ڏاڍي بک لڳي آ. يار اوهان کي ڪو ٻيو ڌنڌو آهي؟ شاديون شاديون ڪٿي آهن شاديون؟ ڪو ماڻهو ڪو بيٺو آهي تيار ٿيو بس شادي تي وڃ، ٻيو ڪو ڌنڌو ئي ڪونه اٿو، رڳو شاديون ڳوليندا وتو. يار اڄ تون تيار ٿيو آهين، آئون تنهنجو دوست آهيان، اڄ معنيٰ تون تيار ٿيو آهين معنيٰ دوست کي وساري ڇڏيو اٿو. بابا هي ڏس هٿ ٿو ٻڌين، ڪا به شادي بادي ڪونهي بابا، مون کي بيهڻ ڏي، آئون ته ڪم سان بيٺو آهيان. يار هي ڏس پئسا وٺ، مون کي وٺيو هل جي، هي ڏس ڏس 200 رپيا اٿئي 200. اي بابا ڪونهي، ڪجهه ڪونهي. يار هي دوستي ۾ تون غداري ڇو ٿو ڪرين؟ اري بابا ڪونهن شاديون باديون. سجاد يار سجاد توسان ئي منهنجو ڪم آهي، بي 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 هيڏانهن اچ يار. ها ها ٻڌاء ٻڌاء، واندا ٿوري آهيون ڪم هاڻي ٻڌاء. يار ڳالهه ٻڌ، هڪڙي ٺاهي اٿم گرل فرينڊ، صفا معنيٰ توکي ڇا ٻڌايان، ڳالهائيندي آهي مون سان، پر ان يار ضد ڪيو آهي مون کي فوٽو موڪلي ڏي هڪڙو تنهنجو وي آء پي واٽس اپ ڪري ڏي. توکي خبر مون وٽ ٽچ موبائل ته آهي ئي ڪون. هاڻي يار اها مهرباني ڪر جيسين آئون ٽچ وٺان تيسين منهنجو هڪڙو فوٽو سٺو ڪڍي ائين معنيٰ وي آء پي مون کي ڪريم بريم هڻي واٽس اپ ڪري ڏي، هڪڙو اهو ته ٿورو ڪري يار، تنهنجي انتظار ۾ صبح کان ئي بيٺو آهيان تيار ٿيو. فوٽو ته تنهنجو ڪڍي موڪليان ٿو، پهرين تون هي چشمو لاهه، پهرين چشمو هيڏا لاهي ڏي. ڇو چشمي ۾ صحيح ڪونه ٿو لڳان؟ بابا تون چشمو لاهه ته صحيح. چشمي ۾ صحيح ڪونه ٿو لڳان رزاق يار. وي آء پي لڳي وي آء پي لڳي پيو معنيٰ سڀ هيرو. پهرين چشمو لاهه مون کي. توکي ڏيان؟ هيڏا ڏي هي چشمو، هي ڪوٽ به لاهه، ڪوٽ لاهه. بابا فوٽو ڪڍائڻ لاء آيو آهيان يار. بابا فوٽو تنهنجا نڪرندا، تون ڪوٽ لاهه پهرين. آرام ڪر ڦاٽي ويندو. هيڏا ٻڌ، هي تون چشمو ۽ ڪوٽ ڪنهن کان پڇي کڻي آيو آهين گهران؟ يار تنهنجا ئي آهن. نه پر يار فوٽو ڪڍائڻ لاء کڻي آيس، پاڻ دوست آهيون يار. يار منهنجي ڳالهه ٻڌ، تون بنا پڇي هي چشما ۽ ڪوٽ کڻي بس اچي ويو فوٽو ڪڍائڻ لاء، گرل فرينڊ کي فوٽو ٿو موڪليو ڏي. اڙي پر يار فوٽو ڪڍائڻ لاء کڻي آيو، ڪهڙو تنهنجو کايو تنهنجا گسي ٿوري ٿا وڃن، دوست آهيون يار، آئون کڻي آيس هج ڪري فوٽو ڪڍي وري توکي واپسي ٿو ڏيان، ڀلي کڻي وڃ. اڇا معنيٰ تون گرل فرينڊ کي فوٽو ٿو موڪلي ڏي. ها. نمبر ڏي پهرين گرل فرينڊ. 0345 0345 3272 72 611. هاڻي تنهنجي گرل فرينڊ جو نمبر مون کي ملي ويو نه، گرل فرينڊ ڄاڻي آئون ڄاڻان، پاڻ ئي آئون پنهنجو فوٽو موڪلائيندس، هل پري. اڙي يار منهنجو واٽس اپ تي منهنجو. اڙي هيڏانهن هيڏانهن، پهرين منهنجا تون 200 رپيا ڏي. اڙي 200 رپيا ڪٿان ڏي، اهي ته ان ڪوٽ ۾ ويا هليا. اڙي آئون توکي ڏسندس او سجاد وائي.